اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا جیم با یا جیم با یا جیم با با خو تا با خو تا با خو تا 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 ہا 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 با تا با تا با تا یا ہا یا ہا یا ہا تا ہا تا ہا تا ہا نون تا نون تا نون تا ہا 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 یا ہا با یا ہا با یا ہا با بسم اللہ الرحمن الرحیم یا جیم با با خو تا تا ہا با تا یا ہا تا ہا نون تا ہا یا ہا با صدق اللہ العظیم.